السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ ما شما تنی جاہے رستتیں کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا یک دگرے چوکیدار و نگہبان و پاسبان کرت۔ سبحان اللہ۔ ادب بچار۔ ادب بچار۔ اودا مارا یک سنتی چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانا ہنچین گون کہ سلامتی ءِ بیرک ایں کہ ہر یکی دستا ایں۔ السلام علیکم۔ افشوا السلام بینکم۔ وتی درمیانا سلام ءَ عام بکنے، تالانی بکنے۔ چاگردے ببی کہ ہر یکے دومی ءَ را سلامت نگاہ بداری۔ و آئی سلامتی ءِ نشانی ہمے ببی کہ ہر کس ءَ گندے بگو السلام علیکم۔ یعنی تو چہ منی طرف ءَ سلامت، دلجم بو۔ نو ادا فرمان کا کہ شمے جان و مال و عزت و آبرو پہ یک دگرا ہمے پیم حرمت واہندا کہ بیت اللہ پیما، ہمے پیم کہ قربانی روچ پیما، یوم النحر پیما، ہمے پیم کہ ذی الحجہ ماہ پیما۔ شما ہر کہ جپت بد یک دگرے لاپا چاک دے، سینگے گیچن کنے تو یلہ دے۔ گڑا شما خدا و رسول حکم نہ پروشتا۔ آ دیدگی مہربان رسول صلی اللہ علیہ وسلم شمارا زندے پیغام و کلہ و راہ و رہبند داتن، پروشتنت شتے۔ خیر، اے فرمانان و رند گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم دگہ مبارکیں دانکے ارشاد فرمائیں کہ آیانا ما شما پر نقطہ و توجہ چار۔ اول حکم دات کہ لیبلغ الشاهد الغائب۔ یا لیبلغ الشاهد الغائب۔ اے شما کہ منی دیوان تہا نشتگے، اے کلہ و پیغاما ہما مردمان ببرت و سر کنت کہ آیدا موجود نہ، نیاتکگاں، اہتش نہ کرتہ۔ یعنی شما ہنونی مردم اے کلہ و پیغاما پہ آؤکیں نسل و قوم و ملکاں ببرت و سر بکنت۔ تبلیغ بکن، پیغامان سر بکن، دیوان تہ ثانی مردم ہما کسانا کہ دیوانش ندیستہ۔ پرچہ اے کارا شما بکنے؟ فإن الشاهد عسى أن يبلغ من هو أوعى له منه۔ فإن الشاهد عسى أن يبلغ من هو أوعى له منه۔ چیا کہ چو بوت کن کہ منی دیما حاضر و ثانی ئیں واجہ ہر کہ کہ گوہی بہ بی۔ بوت کن کہ اے منی خبرا بارت و ہنچیں مردمانا سر کن کہ آ مردم چہ اشی گیشتر اے منی دانک و فرمانانا محفوظ کننت، یاد کننت، یاد گرنت، یاد دینت و آئین سرا عمل کننت۔ اوعى له، یعنی چیزے کہ منا بونے، اشرا شرتر محفوظ کننت، منه، چہ ہما کسے کہ منی دیوانا نشتہ۔ و شما دیت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، رب مبلغ اوعى من سامع۔ باز اے پیمیں مبلغ، یعنی ہنچیں مردم ہست کہ منی کلہ و پیغام آیانا سر کنگ بی کہ آ چہ سر کنوکا باز شرتر ہمے خبراں یاد کننت و دیما برنت۔ انچو بوتگ۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین علمی بستار و حیثیت یکے نہ ات۔ آیانی تہا وڑ وڑیں مردم ہست ات۔ آیانی تہا سیدنا عمر رضی اللہ عنہ بابت ما حدیث و شما اشکت کہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک وتی وابے بیان فرمائیں تو پدا سیدنا عمر رضی اللہ عنہ بابتا چندے دانکے فرمائیں، پدا مانا کہ جست کنگ بو، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو اشی تاویل علم ہے۔ پدا عالمانی تہا ہر یک نوعیتی گپ دیگر، سیدنا علی رضی اللہ عنہ شان دیگر، سیدنا معاذ ابن جبل شان دیگر، سیدنا ابی ابن کعب رضی اللہ عنہ شان دیگر، سیدنا معاذ ابن جبل رضی اللہ عنہ شان دیگر۔ ہمیں واجب، لیکن ہر کا ای اندازہ نہ ہتا، بلے ای علم تا ہنچیں مردمان سر بو کہ قرنانی قرن گوستن تو انگت در روپن تو خزانہ در کنن چہ ہمیں مبارکیں فرمان۔ ادا مارا ای قول، ای پیغام رسید کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آورتگیں دین و شریعت مارا دیما برگ لوٹی و مارا آئی مطابق زندگی گوازینگ لوٹی، تو ما وتی زند مقصد ہمیں چیزا بکنیں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم۔